فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے۔ شاکر شجاع آبادی نے بڑا خوبصورت شعر ہے۔ بس دعا کیتی کرو۔ اللہ تہاکوں سلامت رکھے، تہاݙی عمراں دراز، تہاݙا سایہ ساݙے تے قائم رہے۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ خیالاں وچ سکون اڄ کل، ڳولیندے شام تھی ویندی۔ اور غریباں دی دعا یا رب خبر نہیں کن کریندا۔ بہت۔ غریباں دی دعا یا رب خبر نہیں کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندے شام تھی ویندی۔ اور میرا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر۔ میرا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے، جو روٹی شام دی پوری کریندے شام تھی۔ سرائیکی دے، محراب علی دی دھرتی دے بہت خوبصورت لکھݨ والے، بہت اچھے شاعر، خوبصورت انداز دے پڑھݨ والے جناب شاہ نواز شاد اپݨے کلام توں مستفید۔ جناب شاہ نواز شاد۔ سائیں، انداز بیاں تے جیویں جیویں الیندن، میں انہاں دی نذر ہک بند کریندا پیاں، جناب ناصر صاحب دی۔ جو من موہݨا محبوب مٹھا، تیکوں دلبر ڈھول سڄݨ آکھاں۔ من موہݨا محبوب مٹھا، تیکوں دلبر ڈھول سڄݨ آکھاں، یا سانول سوہݨا چینچل ڳبھرو ماکھی مکھݨ دا مݨ آکھاں۔ تیکوں کلی پھل گلاب آکھاں، یا ہر خشبو دا وݨ آکھاں۔ ہر صفت دے وچ بے عیب ہیویں، بس شاید میں کیا ڳݨ ڳݨ آکھاں۔ واہ، کیا بات ہے۔ سائیں، پنجتن پاک حضور دی شان دا ہک بند پڑھساں، اوندے بعد اصل موضوع تے آساں۔ عرض کیتے، امام فرمیندے، نہیں وطن میݙا اے کربل ہے، نہیں وطن میݙا اے کربل ہے، جتھ آن لائے ہم ڈیرے۔ میں لڑݨ نہیں آیا کربل وچ، آکھیا شیر چلی دے شیر اے۔ جے لڑݨ تے آواں قسم خدا، کر ݙیواں زبر کوں زیر اے۔ شاد ایں فوج یزیدی کوں، میݙا ہکو غازی ڈھیر۔ کیا بات ہے۔ شاد ایں فوج یزیدی کوں، میݙا ہکو غازی ڈھیر۔ حق چارے یار نبی دے ہن، حق چارے یار نبی دے ہن، ہے پہلا یار صدیق اکبر۔ فاروق اعظم ݙوجھا ہے، جیکوں آہدے ہن جرار عمر۔ ہے تریجھا ذی النورین سخی، عثمان حیا دا ہے پیکر۔ ہے چوتھا باب العلم نبی، جیکوں آہدن شاد علی حیدر۔ دوستو، دعائیہ بند پیش کریندا پیاں، توجہ فرمیسو۔ جو کر کرم غریب بے آسیاں تے، کر کرم غریب بے آسیاں تے، محبوب دے یاراں دا واسطہ ای۔ ڳیاں ٻاجھ پلاݨ جو اٹھاں تے، انہاں پاک سواراں دا واسطہ ای۔ پا طوق جو شام دی طرف ڳیا، اویاں پکڑیاں مہاراں دا واسطہ ای۔ کر شاد چا اڄڑیاں جھوکاں کوں، تیکوں پنجاں تے 12 دا واسطہ ای۔ اچھا سئیں، ہݨ ذرا اے والے پاسے آندے پئے ہیں۔ عشق والے پاسے۔ لفظ ہک ہے، معنی لفظ دے تبدیل تھی ونڄن۔ لفظ ہکو ہے، معنی تبدیل تھی ونڄن۔ عرض کیتے جو سر سر دا لڳ ویندے ہن، جݙاں آ پڑدی ہے سر تے۔ سر سر دا لڳ ویندے ہن، جݙاں آ پڑدی ہے سر تے۔ سر تھی ویندن دھوتی، دشمن آ ٻاہندے ہن سر تے۔ سر دی آئی کوں مرد نبھیندن، کھل کھل چیندن سر تے۔ سر کٹویندن شاد توݨے، پر دید رکھیندن سر تے۔ سر کٹویندن شاد توݨے، پر دید رکھیندن سر تے۔ ٻیا بند سماعت فرماؤ سئیں۔ جو دل والیاں کوں دل ݙیوݨ ہوندا دل والیاں دا دل ہے۔ دل والیاں کوں دل ݙیوݨ ہوندا، دل والیاں کوں دل والیاں دا دل ہے۔ دل دل وچ جے نہ ملدے ول کوئی نہ لیندا دل ہے۔ کئی دل پھل توں نازک دل، کئی دل ہن پتھر دل ہے۔ اوکوں دل دلشاد سݨاوݨ کیا، جیندے سینے وچ نہ دل ہے۔ ول سماعت فرماؤ۔ جو مسے پیار دی ٻوٹی پھپھڑی ہئی، مسے پیار دی ٻوٹی پھپھڑی ہئی، کیتا درداں چا کھڑ لاب ہاسے۔ تھئی غلطی ایجھی دل کولوں، بݨے دشمن آپ دے آپ ہاسے۔ اے خبر نہ ہئی جو کیا تھیسی، نہ کیتی تول تے ناپ ہاسے۔ کیا پڑھوں ہا عشق دے مکتب کوں، اساں شاد انگوٹھا چھاپ ہاسے۔ کیا پڑھوں ہا عشق دے مکتب کوں، اساں شاد انگوٹھا چھاپ ہاسے۔ ہجر دے سیک توں ماس ہݙاں دا ٻڑک ٻڑک تے ڈھاندا پئے۔ ہجر دے سیک توں ماس ہݙاں دا ٻڑک ٻڑک تے ڈھاندا پئے۔ جیویں سیوی لکڑ کوں کھاندی ہے، ایویں درد جگر کوں کھاندا پئے۔ نت نواں سول نسردا پئے، ہر انگ دا پھٹ چچلاندا پئے۔ لڳی ڈھک ڈھک شاد ہے درداں دی، ہک ویندا پئے ٻیا آندا۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ ٹائم تھوڑا ہے، میں تاں ساری رات کھڑا رہساں۔ ٹائم تھوڑا ہے، میں گزارش یہ کریساں جو سارے محترم، اللہ انہاں کوں غریق رحمت کرے، خورشید بخاری صاحب نے ایک نظم لکھی ہئی، تو انہاں آکھیا جو اساݙے صوبے دے حوالے نال ہئی جو اساکوں خوشیاں نہیں ملیاں، سارا صوبہ کھس گھدا ڳئے، ایں وجہ کنے ساکوں مبارک نہ ݙیو۔ ساکوں عید مبارک، کہیں قسم دی مبارک نہ ݙیویں۔ میں اوندے خلاف لکھیا ہم جو بھئی مبارک ݙیویں، بشرط اے جیڑھے ویلے ساݙا اے کم پورا تھی ونڄے، ساݙیاں آساں پوریاں تھی ونڄن، ساکوں ول مبارک ݙیویں۔ چار مصرعے۔ پہلے شاعری جیڑھی ہوندی ہئی، او ایویں ہوندی ہئی، جے ٹکی مار جݙاں دے موبائل آئے تے ٹی وی آئی ہے، مشاعرہ ختم تھی، انہاں دی ماں ختم تھی ڳئی۔ ذرا توجہ فرمیسو، صوبے دے حوالے نال۔ عید مبارک نہ ݙیویں یا نہ آکھیں۔ عرض کیتے، صوبے دے حوالے نال ہے، جو جݙاں حق ساݙا ساکوں مل ویسی، جݙاں حق ساݙا ساکوں مل ویسی، مر ویسن کالے نانگ جݙاں۔ ڈھل قہر دی اوڑک رات ویسی، کناں پوسی فجر دی بانگ جݙاں۔ مک ویسن گھاݨ ظلم دے سب، ترٹ ویسی جبر دی سانگ جݙاں۔ خوش تھی پھرسن وڳ ݙاچاں دے، ٻکریاں دی چھڑسی چھانگ جݙاں۔ بے الکے چرسن دھݨ ڳائیں دے، سٹ ٹرسن چھیڑو ݙانگ جݙاں۔ پی پاݨی وسدیاں ٹوبھیاں توں، ول ہرݨ مریسن چھانگ جݙاں۔ روہی دی راݨی ویس وٹا، کڈھ ٹرسی سیندھ تے مانگ جݙاں۔ اساں اپݨی ماء ڄئی دھرتی تے، نہ پھرسوں ٹانگو ٹانگ جݙاں۔ ساݙے متھے قیدی ہووݨ دا، مٹ ویسی کالا دانگ جݙاں۔ میکوں یار مبارک ول ݙیویں، میکوں یار مبارک ول ݙیویں، میکوں یار مبارک ول ݙیویں۔ ساݙے تن تے لیرے لیراں ہن، اوندیاں نویاں روز بہاراں ہن۔ ساݙے تن تے لیرے لیراں ہن، اوندیاں نویاں روز بہاراں ہن۔ اساں بے تاݙے پھروں در در تے، اوندے رقبے لکھ ہزاراں ہن۔ ساݙیاں نسلاں تھی برباد ڳیاں، لکھ ویر کمائے غداراں ہن۔ بھوئیں ساݙی ہے، اساں مالک ہیں، کیتے قبضے آ اغیاراں ہن۔ اساں حق والے ودے رلدے ہیں، اوندے بنگلے کوٹھیاں کاراں ہن۔ ݙٹ نہ چیسوں ٹھڳ بازاں دے، کیتے ݙٹ نہ چیسوں ٹھڳ بازاں دے، کیتے دھوکے ڈھیر مکاراں ہن۔ اے خان نواب وݙیرے سب، ساݙے حق مارے سرداراں ہن۔ ساݙے ڳل وچ طوق غلامی دے، تہوں اوکھیاں یار گزاراں ہن۔ جݙاں ݙیکھیں دور خزاں مک ڳئے، تے آیاں مست بہاراں ہن۔ میکوں یار مبارک ول ݙیویں، میکوں یار مبارک ول ݙیویں۔ بہاول پور ہا صوبہ ساݙا، اڄ نہ سہی تاں کل گھنسوں۔ بہاول پور ہا صوبہ ساݙا، اڄ نہ سہی تاں کل گھنسوں۔ کھل کھل تے چڑھسوں دار اساں، کر کر تے ہر اٹکل گھنسوں۔ نہیں کہیں ظالم تے جابر دا، تھل ساݙا ہے اساں تھل گھنسوں۔ ظالم کوں ظلم وساوݨ ݙے، ہر وار قہر دا جھل گھنسوں۔ محکوم ہیسے، کمزور نسے، ظالم دا پکڑ تے ڳل گھنسوں۔ اے ہے حق ساݙا، اساں پندے نی، اساں اپݨا روہ جنگل گھنسوں۔ نہیں منگدے اپر پنجاب اساں، نہ تخت لاہور دا پل گھنسوں۔ ہے جے تئیں ناسیں ساہ ساݙا، اساں نہ ایندا ول ول گھنسوں۔ جݙاں ٹوبھے گوپے وس پوسن، جݙاں جھوک توں لسی جل گھنسوں۔ میکوں یار مبارک ول ݙیویں، میکوں یار مبارک ول ݙیویں۔ جݙاں اپݨا صوبہ بݨ ویسی، تھی شاد تے جھمراں پیسوں ول۔ جݙاں اپݨا صوبہ بݨ ویسی، تھی شاد تے جھمراں پیسوں ول۔ رل چݨسوں پیلھوں ٻیلے سب، کھمبیاں سیٹوں سنگریاں ہر پھل۔ وچ مٹیاں دے گھٻکار ہوسن، رڄ پیسوں لسیاں ٹھڈیاں چل۔ رل ڳاسوں کافیاں ݙوہڑے سب، ول ڄٹی پیسی یار کجل۔ ول آسن آہو ٹوبھیاں تے، بݨ جنت ویسی دشت جبل۔ روح خواجے دی تھی خوش ویسی، سسی کوں ملسی یار پنل۔ ہک ٻئے کوں بھاکل پا ملسوں، لکھ خوشیاں آسن جڑ پل پل۔ ہر گوپا جوبھن ایں چیسی، ہر گوپا جوبھن ایں چیسی، لکھ صدقے تھیسن تاج محل۔ جݙاں اپݨا گھر در مل ویسی، ہٹ ویسن سر توں ظلم بدل۔ میکوں یار مبارک ول ݙیویں، میکوں یار مبارک ول ݙیویں، میکوں یار مبارک ول ݙیویں۔ آخر دے وچ ہک بند پیش کرݨا پیا سئیں۔ انہاں نال۔ کائنات سبھو ہک قطرہ ہے۔ حضور دی شان دا بند سئیں، جو کائنات سبھو ہک قطرہ ہے تے نور حضور سمندر ہے۔ کائنات سبھو ہک قطرہ ہے تے نور حضور سمندر ہے۔ دل پاک ہووی تاں جھاتی پا، سئیں ہر ہر دل دے اندر ہے۔ جیکوں عرشی فرشی جھکدے ہن، اے او سلطان سکندر ہے۔ کرے شاد خدا خود ورد جیندا، ول کیا مسجد کیا مندر۔